ایڑے تو ہم گرفتار کیوں نہیں کرتے بھائی؟ مجھے یہ بتائیں، صرف یہ بتائیں، گرفتار کیوں نہیں کرتے؟ محکمہ نے کہا گرفتار نہیں کرو، محکمہ نے کہا گرفتار نہیں کرو۔ نہ، پھر گرفتار نہیں کر رہے آپ، ایف I R پھر کیوں کاٹی ہے؟ داڑے با منہ وخت مست چار ایف I R کاٹ مسنو، تاجر آتا خلاف، وڈھ ئنا مقامی معتبرین آتا خلاف، بھاز ایلو مخلوق، تقریباً چار ایف I R T 1100 بندغ کہ ارے نامینیٹ کننگانو۔ تو انتظامیہ ہمو وخت نن تو دا معاہدہ کرون تہ، لیکن ملک خدو نا دے آخری دے اس، اوفتا ڈیڈ لائن نا، مخلوق نا دے the F I R ختم کتوس۔ ای اینو بسٹ داڑے ایف I R بدستور قائم اسو۔ احتجاجاً مخلوق کہ ارے داخہ تقریباً 14 دے، 15 دے وڈھ ئنا بازار ءِ بند تخاسس۔ سیکورٹی نا ایشوک اسر، ہندا سیکورٹی نا ایشو نا وجہ اٹ کہ ارے علاقائی مخلوق اور بازار نا پنچایت کہ ارے تینا مدد آپ ئنا تحت تینا تحفظ نا خاطرہ سیکورٹی نا انتظام کریسو۔ او سرکار ءِ وڑ تتوکہ، سرکار پائے نہ، نن نمے داڑے پروٹیکشن چون، ہمو سرکار کہ تینے تحفظ تننگ کپک، اوفتا لیویز نا بندغ آک داڑے خلنگار۔ سرکار ہمو چشم دید گواہ اس لیویز نا، اودے بھی خلکر، اوفتے کہ ہچڑا کننگ کتو، گڑا دافتے کہ انت کرو؟ تو بہرحال دا اوفتے تو معاہدہ مس، اینو نن بسنن کہ ایف I R اگہ ختم مننگ کپک، و نن مخلوق ہرا کہ ارے ایف I R T nominate ءُ اور نامعلوم، نامعلوم ٹی تو بھاز مننگ کیک، شاید ای بھی بننگ کیک، ایلو مخلوق بھی بننگ کیک۔ نن بسنن the police station آ، وڈھ ئنا پولیس اسٹیشن آ، کہ ہرا بندغ آتا خلاف ایف I R ءِ، نن اسہ قانونی طریقہ اٹ، غیر قانونی طریقہ اٹ نن بسنن بابا، ہر کس نا خلاف ایف I R ارے، دافتے ٹی نم تینٹ رس کبو، نم تینٹ رس کننگ کپیرہ تہ نن دافتے نمے اندہی کینہ، دافتے کہ ارے گرفتار کبو۔ نا دا گرفتار کیرہ، نا کیس آتے ختم کیرہ۔ داسہ ایس ایچ او دا سلوک ءِ، مخلوق پروپیگنڈا کننگ ٹی کہ نن کہ ارے تھانہ انت حملہ کرینن۔ دانگان ڈی ایس پی سلوک ءِ، اوڑان اربو نن تھانہ حملہ کرینن یا گرفتاری کی بسنن۔ کہ ارے داسہ مخلوق نا سہولت، داڑے دیہاڑی والا بندغ آکو، او دکاندار آکو، پدا روچہ ئی بننگ ٹی ءِ، ارا دے آن گڈ رمضان نا مبارک دیک بننگ ٹی ءُ۔ ہندا خاطر مخلوق نا سہولت نا خاطر نن بازار ءِ ملانن، لیکن ننا خلاف اگر سرکار ایف I R کرینے، اوٹی بھاز دفعہ تے خلکونے، اینٹی ٹیررزم نا دفعہ تے خلکونے، داٹی روڈ ئنا بندی نا دفعہ تے خلکونے۔ بھاز داڑے معتبرین آکو اوفتا داسکان کہ ارے 8 سال نا چنا تا خلاف کہ ارے ایف I R درج کننگانے۔ لیکن ایس ایچ او آن ہرفینو، بابا نی دافتے رس کیسہ، دادو بندغ بسنو، رس کیسہ ہل تہ، او رس بھی کپک تہ، نا کس ءِ چائک۔ داڑان ظاہر مریک کہ او پین کس ئنا پاننگ آ کہ ارے the F I R درج کرینے۔ داسہ او داسہ پروپیگنڈا کننگ ٹی ءُ کہ نن تھانہ حملہ کرینن، حملہ کننگ بد نن گرفتاری پیش کننگ کہ بسن۔ حملہ کرین گڑا نہ ڈی ایس پی اطلاع تسٹ، نہ ہی ڈی پی او اطلاع تسنو۔ ای علاوہ پاریٹ تہ بابا ایف I R ختم کننگ کپیرہ، نن برے مخلوق بریک تھانہ ٹی تولے۔ روچہ نا دے کم سے کم دافتا افطاریک نم تیورہ تینٹ کونو، دافتے افطاری تے کرفورہ۔ داسہ دافتا نم اربو، نن تھانہ نا حملہ کننگ کہ بسن یا گرفتاری کہ بسن۔ دادے ڈی ایس پی سلوک ءِ۔ ربا۔ سر، کچھ کہنا چاہیں گے آپ اس حوالے سے؟ تھانے پہ حملہ کرنے آئے ہیں آپ؟ ہم گرفتاری دینے آئے ہیں۔ کچھ بتا دیں تاکہ ناظرین کو پتہ چلے کہ صاحب کے یہاں پہ آنے کا مقصد کیا ہے؟ نہیں، محکمہ سے اجازت نہیں ہے۔ گرفتاری کا بھی اجازت نہیں ہے، بولنے کا بھی اجازت نہیں ہے، اور صرف ایف I R کاٹ کرنے کا اجازت ہے۔ ابھی ایس ایچ او بیٹھے ہوئے، ان سے پوچھیں آپ، ان میں سے کس کس کو اس نے دیکھا ہے؟ وہ تو یہ کہہ رہا ہے نا کہ میں نے خود دیکھا ہوا ہے کہ فلانوں نے جو بندوق کسی کے ڈی ایس پی صاحب بیٹھے ہوئے ہیں سر۔ ایڑے تو ہم گرفتار کیوں نہیں کرتے بھائی؟ مجھے یہ بتائیں، صرف یہ بتائیں، گرفتار کیوں نہیں کرتے؟ محکمہ نے کہا گرفتار نہیں کرو، محکمہ نے کہا گرفتار نہیں کرو۔ نہ، پھر گرفتار نہیں کر رہے آپ، ایف I R پھر کیوں کاٹی ہے؟ کیس کو بتا ختم کر رہے ہوں، ہوم ڈپارٹمنٹ لیٹر لکھا ہوا ہے۔ نہیں، جب ختم کریں گے، وہ بعد کی بات ہے۔ ختم کرنے میں ایک مہینہ بھی لگتا ہے، 2 مہینے بھی لگ سکتے ہیں، ایک دن بھی لگ سکتا ہے۔ جب تک آپ کا وہ ختم ہو جائے، ہم تو کم سے کم وہ آپ کے جو قانونی طریقہ کار سے اپنی گرفتاری پیش کرنے ہیں۔ پر ایسا چل رہا ہے آپ لوگوں کو ہم یہ تکلیف نہیں دینا چاہتے کہ آپ ہمارے گھروں پہ آ کر چھاپے ماریں۔ پروسیس چل رہا ہے، ختم ہونے کا، انشاءاللہ جلدی ختم ہو جائے گا۔ پروسیس ختم ہوگا، آپ ہمیں رہا کر دیں۔ نہیں، پہلے ہی بس گرفتار نہیں کرتے، پہلے وہ دے رہے ہیں ہم کیوں بھائی، کیوں ہمارے ساتھ یہ رعایت تو پھر آپ کو ہر ملزم کے ساتھ برتنی چاہیے نا۔ ہر کسی کے خلاف FIR کٹتی ہے تو پھر اس کو گرفتار نہ کریں۔